آکھݨ لڳے نے، اقبال نے میݙی دعوت کیتی ہئی، تے میں جیڑھے ویلے اتھاں پُڄ ڳیاں، تے اوں ٻکرا ذبح کیتا ہویا، تے ٻکرے دا دماغ پکایا ہویا ہئی، تے ٻکرے دا مغز پکایا ہویا ہئی، تے میݙے بارے وی مشہور ہئی کہ میں ٻکرے دا مغز بڑے شوق نال کھنداں۔ حاتم طائی آکھݨ لڳے، میں ایویں مغز ٻکرے دا کھندا ٻیٹھا ہم، تے میں آکھیا، کیا ہی بات ہے، کیویں تیکوں پتہ لڳے کہ میں مغز بڑے شوق نال کھنداں؟ تے تاں میݙی پسند ہے، تاں تھوڑا بݨائی، میں بٹ لائی ہے۔ تھوڑی دیر دے بعد ٻال لڳا ڳئے تے ول آئے تے ٻیا ٻکرے دا مغز چاتی ودا، اساں او وی کھا ڳئے ہیں۔ تھوڑی دیر دے بعد ٻیا چا آئے، اساں او وی کھا ڳئے ہیں۔ تھوڑی دیر دے بعد ایویں چار ٻکریاں دے مغز آندن سی تے اساں کھا ڳئے ہیں تے ٻاہر اٹھے ہیں۔ جیڑھے ویلے اوندے گھر دے صحن وچ ݙٹھے سے، چار ٻکرے کٹھے پئے ہن۔ کیتی؟ اچھا، تے ول کیا بݨیا؟ انہیں اڳے میں پچھے، میں تاں ایں کیوں کیتے؟ اوں آکھے، حضرت، تساں میݙے مہمان آوے، تساں میݙے، تے اے چار ٻکرے میݙی ٹوٹل جائیداد ہن۔ تہاکوں نہیں سمجھ آئی؟ ایہے ٻکرے میݙی روزی دا ذریعہ ہن، ایہا میݙی جمع پونجی ہئی تے ایہو میݙا بینک بیلنس ہا، تے میں تہاکوں جو پسند ہا، میں مہمانیں تے اپݨا ٹوٹل سرمایہ قربان کر ݙتے۔ تے بندہ پچھݨ والا پچھدے، حاتم طائی، اے ݙسو ہاں، تساں والوں کوں کیا انعام ݙتا ہئی؟ آکھݨ لڳن، میں 70,000 درہم دینار اوں ٻال دے ہتھ اچ رکھے میں، اوکوں ساری زندگی درے ہن۔ تے آکھݨ لڳے، ول تاں تساں زیادہ سخی آوے، او تاں چار ٻکرے ذبح کیتی پیا، جیڑھے 4 درہم دے ہوسن، تساں 70,000 درہم ݙتے۔ آکھݨ لڳے، نہیں، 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 اصل وجہ ہے، میں جیڑھا 70,000 درہم ݙتے، میں اپݨی جائیداد دے وچوں ہک نکا تے ککھ جتنا حصہ وی نہیں ݙتا۔ اصل تے او سخی ہئی جئیں میݙی مہمان نوازی تے ٹوٹل جائیداد خرچ کر ݙتی۔ ہر مکتبہ فکر دے بندے آئے ٻیٹھے ہوسو۔ نبی سئیں ایمان کوں پرکھݨ دی خاطر کجھ کم ذمے لائن، کریسو؟ ہیں سئیں؟ ݙیکھ گھنو، سوچ گھنو۔ کریسو تو ول ایمان ہے، جے نہ کریسو تو ول پچھے ٹھیک ہے، ول کیا ہو؟ آبا ایمان۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، تہاݙے وچوں جیڑھا بندہ اللہ دی ذات تے ایمان رکھدے، یا جیڑھا آہدے میں ایمان دا دعویدار ہاں، وستی میرک دا ہے یا جتھوں دا وی ہے۔ ݙیکھو میݙو بھائی، میݙا تے دعویٰ ہے، تہاݙا دعویٰ ہے؟ پھرا ہے نا ولا۔ جیویں ہک بندہ ٻکرے عقیقے دے ذبح کرݨے ہن سی تے مسیت اچ وڑ ڳئے تے چھری چاتی ودا تے آکھے سی، وے تہاݙے وچوں پکا ایماندار کون ہے؟ چھری ہتھ اچ ہئی۔ ہݨ کون آکھے بھئی میں ایماندار ہاں؟ پتہ کیا کرو ہے؟ چپ ہئی سارے، ہک بندہ الا پئے، اوں آکھے، جی جی، حکم کر۔ اوں آکھے، یار ٻاہروں آویں ذرا کم ہے۔ او ٻاہروں گھدی ڳئے، اوکوں آکھے سی، ٻکری ذبح کرݨی ہے، اے تے کر ݙے۔ اوں ذبح کیتی ہے، او نماز اوں پڑھی ٻیٹھا، او لڳا ڳئے۔ اوں شاید گھر اچ ٻی ٻکری ٻدھی کھڑی ہئی، او ذبح کرݨی ہاسی، وت اوہا چھری رت نال لڳی ہوئی، ول مسیت وڑ ڳئے۔ ہاں بھئی، ٻیا کیڑھا ہے ایماندار؟ انہاں آکھیا، شاید او پہلا کوہیج ڳئے۔ ہݨ بھلی ݙوجھے دی واری۔ سارے اشارہ کیتے امام صاحب دو بھئی، امام صاحب ایماندار ہے۔ امام صاحب تکے تکے آکھے، بکواس نہ کرو، یعنی میں ایماندار کوئی نہیں۔ سمجھ آئی ہے نا؟ ہݨ میں جلے ڳالھیں ݙسݨے نا بھئی نبی سئیں فرمایا، اگر ایماندار ہو تاں اے کرو، اے کرو، تساں آکھسو مول صاحب اساں کݙاں آکھے؟ اساں آکھیا ہی کائنی، مذاق ہی بندہ نہ کرے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھا بندہ ایمان دا دعویدار ہے، میں ڳالھ ول ول پکیندا ٻیٹھاں، دعویدار ہاؤ، ہاؤ تاں ٻہو نہ تے ونڄو، کیونکہ ڳالھ اڳوں اوکھی ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھا اللہ دی ذات تے ایمان رکھدے، جیڑھا آخرت دے ݙینہہ تے ایمان رکھدے، چھوٹا ہے، وݙا ہے، مرد ہے، عورت ہے، جیڑھی جماعت دا ہے، جیڑھے مسلک دا ہے، جیڑھے دھڑے دا ہے، جیڑھی قوم دا ہے، جیڑھے گروہ دا ہے، نبی پاک نے فرمایا، جے اے ایمان دے دعویدار ہو، ول تہاݙے واسطے ضروری ہے، ول تہاکوں چاہیدا ہے، ول تہاݙے واسطے لازم ہے، ول تہاݙے واسطے فرض ہے، ول چیما گویا نہ کرائے، عقل دے گھوڑے نہ دوڑائے تے اپݨی مرضی نہ کرائے۔ اگر تساں اللہ دی ذات کوں منیندے ہو، رب دی توحید کوں منیندے ہو، رب دے قرآن کوں منیندے ہو، نبییں دے کتابیں کوں منیندے ہو، نبییں دی بعثت کوں منیندے ہو، رسولیں کوں منیندے ہو، پیغمبریں کوں منیندے ہو، تقدیر کوں منیندے ہو، تاں اگر تہاݙے وچ ایمان ہے، ایمان دے دعویدار ہو، ول تہاݙے واسطے ضروری ہے۔ اللہ دے نبی، کیڑھی شے ضروری ہے؟ آپ نے فرمایا، ضروری ہے کہ فلیکرم ضیفہ، اپݨے مہمان دی مہمان نوازی کیتی کرو۔ سوکھا کم نہیں ݙیشا، ایویں ٹرکائی ٻیٹھا میں، اے تاں مسئلہ ہی کائنی۔ کیا خیال ہے؟ تساں وی شاید کوئی نماز، روزے، حج، زکوٰۃ دی ڳالھ کریسی، اے تاں ٹکر پاݨی دی مولوی حدیث ڳولی ودا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھا ایمان دا پکا دعویدار ہے، اگر او ایمان دا دعویٰ سچا کریندے تے کر کے ݙکھاوے۔ کیا؟ مہمان دی، مہمان دی۔ اے راز ہی وے معاشرے دی اصلاح دا، اے راز ہی وے آپس اچ محبت پیدا کرݨ دا۔ کݙہیں کݙہیں اپݨی بھیݨیں کوں سݙ گھدا کر، اپݨے دھیریں کوں سݙ گھدا کر، اپݨے بھراویں، بھتریجیں، بھݨیجیں کوں سݙ گھدا کر، تے اپݨے گھر دسترخوان لا کے کھاݨے پکائے چا کر۔ میرے نبی کریم علیہ السلام فرمائے، جیڑھا بندہ اللہ دی ذات تے ایمان دا دعویدار ہے، اوکوں چاہیدا ہے او مہمان دی مہمان نوازی کرے۔ مہمان نوازی کرݨا اسلام دی تعلیم ہے، مہمان نوازی کرݨا معاشرے دی اصلاح دا ذریعہ ہے، مہمان نوازی کرݨا باہمی محبت دا ذریعہ ہے۔ میرے نبی کریم علیہ السلام آپ وی مہمان نواز ہن، تے صحابہ کرام وی مہمان نواز ہن، تے سارے نبی وی مہمان نواز ہن۔ اللہ دے پاک نبی دے صحابہ کرام نبی کریم دے ہک دشمن کوں پکڑی ودے ہن۔ تھوڑا جیہاں اندھارا ہئی تے چہرہ سنڄݨیندا نہ پیا۔ میرے نبی کریم فرمائے، کون ہے؟ اللہ دے نبی، اے ثمامہ بن اثال ہے، جیڑھا یمامہ دا گورنر ہے تے تہاکوں برا بھلا الیندے، تہاݙے شہر مدینہ پاک دے بارے وی ایندے برے تاثرات ہن۔ میرے نبی سئیں فرمائے، ایکوں مسجد نبوی دے پلر نال ٻدھ ݙیو۔ آپ نے فرمایا، دشمن ضرور ہا، لیکن میں آمنہ دے لال کے آ ڳئے۔ اڄ دے بعد خبردار کوئی صحابی روٹی پاݨی دا انتظام نہ کریسی۔ اے میرا خاص مہمان ہے، میں محمد ٹکر کھویساں۔ آپیں آکھو۔ تہاݙا ایمان سبحان اللہ اکھویسی، میں نہیں اکھویندا۔ ڳالھ جیکوں مزہ ݙیسی، او ضرور آکھسی۔ سارے نبی مہمان نواز ہن یا نہیں؟ ٻولو۔ جیڑھا بندہ وی آوے ہا، جیڑھا بندہ وی آوے ہا، میرے نبی دی مہمان نوازی بڑی مشہور ہے، بڑی مشہور ہے۔ جیڑھے وی آوے ہا، میرے نبی کریم علیہ السلام انہاں دی خوب مہمان نوازی کریندے ہن، دودھ پیش کریندے ہن، جیڑھی شے موجود ہووے ہا، کھجوراں پیش کریندے ہن، صحابہ کرام دی خدمت کریندے ہن۔ میرے نبی کریم تعلیم ݙتی ہے کہ مہمان نوازی کیتی کرو، مہمان نوازی کیتی کرو۔ آپ نے ہک وار ہک مہمان دا ہتھ کھڑا کیتے مسجد نبوی اچ۔ آپ نے فرمایا، تہاݙے وچوں کیڑھا بندہ ہے جیڑھا میرے مہمان دی مہمان نوازی کرے؟ میں اپݨے سارے ناں دے نو گھریں کے پتہ کیتے می، میرے گھریں اچ کھاوݨ دی کہیں شے کائنی۔ تہاݙے وچوں کیڑھا ہے جیڑھا میرے مہمان کوں گھن ونڄے تے خدمت دا حق ادا کرے؟ حضرت ابو طلحہ رضی اللہ عنہ کھڑے ہو ڳئے۔ اللہ دے نبی، اپݨا مہمان میرے ذمے لا ݙیو۔ آپ نے فرمایا، گھن ونڄ۔ رات the time I, اپݨے گھر گھن ڳئن تے اپݨی گھر والی سیدہ ام سلیم کے پچھدن، کہیں شے کھاوݨ دی ہے یا نہیں؟ انہیں کے تھوڑا جیہاں کھاݨا پیا ہویا ہے، جیڑھا بس اساں کھاوݨے، یا اساں کھاسوں یا مہمان کھاسی۔ حضرت ابو طلحہ آہدن، ساݙی خیر ہے۔ سمجھ آئی وے؟ ساݙی خیر ہے۔ میرے ݙیکھو، ایویں دسترخوان لڳ ڳئے، ایݙے ݙیکھ، روٹی رکھیج ڳئی ہے، پاݨی، ݙیوا ٻلدا پئے، لالٹین ٻلدا پئے۔ حضرت ابو طلحہ ٻہہ ڳن۔ تے سیدہ ام سلیم آہدی ہے، میرے سر دے تاج، ݙکھائے میݙو۔ دسترخوان لڳ ڳئے، تساں ٻہہ ڳئے ہو، کھاݨا تھوڑا ہے، لیکن عرب دی اے روایت ہے، میزبان مہمان دے کٹھے ٻہہ کے کھاندے۔ جے تساں کٹھے ٻہہ کے رل ڳئے، مہمان نے نہیں کھا سڳݨا۔ جے تساں نہ کھادا تے مہمان نے کھاوݨا ہی نہیں تہاݙے بغیر۔ ہݨ کیا بݨسی؟ پریشان تھئے ٻیٹھے ہن حضرت ابو طلحہ۔ حضرت ام سلیم آہدی ہے، گھبرا نہ، میں تیکوں ݙسیندی ہاں کیا کرݨے۔ توں ڄل دسترخوان تے ٻہہ، ایویں ٻہہ تے میں ݙیوا تے لالٹین the what اچی جھکی کریندیں کریندیں، بݨیندیں بݨیندیں بند کر ݙیساں، اندھارا تھی ویسی۔ تساں ایویں خالی ہتھ چلائی رہوائے، ساݙی خیر ہے، مہمان رڄ پوسن۔ سمجھ آئی وے؟ نبی کریم علیہ السلام دے صحابی تے نیک گھر کیویں، عورت ݙیکھ آپ تدبیراں پئی کریندی ہے۔ دسترخوان لڳ ڳئے، ایݙے ݙیکھیں، کھاݨا اتے لاتھا ہویا ہے۔ ݙیکھݨا میݙو ہے بھائی، نہ تے میں ڳالھ ختم کر ݙیساں۔ کھاݨا لاتھا ہویا ہے، ہولیں ہولیں لالٹین، دلوں سݨائے دلوں، لالٹین ٻلدا بند تھیندا، ٻلدا بند تھیندا، کہیں ویلے جھکی روشنی، کہیں ویلے اچی روشنی۔ حضرت ام سلیم نے لالٹین بند کر ݙتے۔ حضرت ابو طلحہ خالی ہتھ دی حرکت کریندے رہ ڳئے تے مہمان سمجھی رہ ڳئے، ابو طلحہ وی کھاندے ٻیٹھن۔ تے حضرت ابو طلحہ ایویں خالی ہتھ دی حرکت کریندے رہ ڳئے تے مہمان کھاݨا کھا ڳئے۔ اڳلے جملے تیں نہ سݨیے تے سمجھو توں آیا ہی کائنی۔ ہݨ تک توجہ نہیں وی کیتی، خدارا ہݨ توجہ کر۔ فجر the time I, حضرت ابو طلحہ اپݨے مہمان دا ہتھ اپݨے ہتھ اچ پاتی ودے ہن تے اللہ دے پاک پیغمبر دو ویندے پئے ہن۔ امام کائنات دی دوروں نظر پئے ڳئی ہے۔ نبی کریم علیہ السلام ݙیکھ کے مسکرا پئن تے آپ کھل پئن۔ حضرت ابو طلحہ دے دل خیال ہے رل ڳئے ہیں، لڳدے خدمت دا حق ادا نہیں ہویا۔ اللہ دے نبی کوں اللہ نے وحی دے ذریعے ݙس ݙتا ہوسی، لڳدے سارا کم خراب ہو ڳئے۔ حضرت ابو طلحہ آئے، اللہ دے پاک پیغمبر دے سامݨے ݙو گوݙے سٹ کے ٻہہ ڳئے تے عاجزانہ انداز اچ آہدے، اللہ دے نبی، خدمت نمی کر سڳیا، میں معذرت کریاں، غلطی ہو ڳئی ہے میݙے کے، میں معافی منگداں۔ اللہ دے پاک نبی، ہو سڳدے میں مہمان نوازی نہ کر سڳیا ہاں، تساں جو کھلدے پئے ہاوے، وستی میرے کالے ہو، اگر تساں جملہ ضائع کر ݙتا تے اپݨے نصیب کوں مار ݙیوائے۔ حضرت نبی پاک مسکرا پئے، فرمیندن، ابو طلحہ، میں ایں واسطے نہ پیا کھلدم جو تیں حق ادا نہیں کیتا۔ رات جیڑھے طریقے تے توں اپݨے ہتھ دی خالی حرکت کریندا رہ ڳئیں، رات جیڑھے طریقے تے تیݙی گھر والی ݙیوے the what بݨیجے بݨیجے وسمیندی رہ ڳئی ہے، اللہ عرش تے تہاݙی اے مہمان نوازی آلا منظر ݙیہدا رہ ڳئے تے تہاݙے ایں منظر کوں ݙیکھ کے اللہ پاک عرش تے مسکراندا رہ ڳئے۔ اچی آکھ، اماں آلے کھیر آلا زور ݙکھا۔ ایہو ہے اماں دا کھیر، اماں دا کھیر، اماں دا، آکھو سبحان۔ ہاں جی، مہمان نوازی، اے میرے ݙے ݙیو ذرا، مہمان، جی، سمجھ آئی؟ ٹھیک ہے۔ چنڳا بھرا ہے ساݙا، اذان یاد ݙیوائی سی تے اساں ایکوں ݙاڑھی یاد ݙیویندے ہیں۔ حق بݨدے نہیں بݨدا؟ اوں آکھیا بھئی اذان تھیوے تے اذان دا جواب ݙیویندے، چپ کرو، ڳالھ ٹھیک ہے، میکوں خوشی تھئی ہے۔ تے نبی سئیں دا فرمان ہے، ݙاڑھی معاف کر ݙیو، اڳوں ہݨ اوندی مرضی۔ کیا خیال ہے بھائی جان؟ انشاءاللہ، انشاءاللہ۔ یا تے اڳتے کہیں کوں اذان دا نہ آکھسی، یا ݙاڑھی رکھویسی، اڳتے اڳلے جلسے تے آساں تے بھرا ملواہے میرے نال۔ اچھی ڳالھ ہے، جݙے اذان تھیوے بندہ چپ کر کے سݨے خاموشی نال، ہیں؟ ول جواب ݙیوے۔ نماز اونویں تے ٹائم تے پڑھݨی چاہیدی ہے، لیکن کݙاہیں کݙاہیں کوئی کدی لیٹ تھی ونڄے، کوئی حرج نہیں۔ ہݨ اڄ ہݨ وچ اساں دیگر دا وقفہ کریندے ہاسے، ول تہاکوں لبھݨ بڑا مسئلہ ہا۔ کہیں کوں وائی آ ونڄے ہا، کہیں کوں ہوا نکل ونڄے ہا، تے کہیں دے مال ڈھانڈیاں دی ٻاک آ ونڄے ہا، تے کوئی گھاہ دو، تے کوئی پٹھیواں تے ڄمے ٻیٹھن، ٹھیے ٻیٹھن، ہک نہیں کہ اٹھسن نماز پڑھسن۔ ہݨ شروع کروں سئیں؟ مہربانی، اجازت ہے۔ توجہ ہے انشاءاللہ۔ ایݙا مبارک پوری صاحب دی خوشبو آئی ہے، ہائے صدقے تھیواں۔ ہاں جی، ایمان دا دعویٰ ہیوے یا چھوڑ ڳئے ہو؟ مہنگائی ایسی ٹکر پکاوݨ ہی اوکھا ہے۔ جے ایمان دا دعویٰ ہے تے کیا کرݨا چاہیدا ہے؟ ہاں جی، میں کیہا وساخ نہیں وی بݨائی، آہدے ساݙے پاسے کوئی کائنی آندا ویندا۔ نال کھیلی پئے، ایݙے کوئی کائنی آندا۔ اساں کوئی سنو کدے کہیں دے گھر ڳئے ہیں تے نہ ساݙے گھر کدے کوئی، یعنی اپݨی خوبی سمجھی ٻیٹھے۔ لا گھنے بندہ لتر تے کوڑے تیل اچ پچھا ہویا ہووے تے بندہ ݙے ݙیوے مبارک پوری صاحب۔ کیا خیال ہے؟ عجیب بندہ ہے، بھئی نہ اساں کدے ویندے، او نہ تیاں بھیݨیں ہیں جن گھر تیݙے، نہ توں کہیں دے گھر ویندیں۔ کیا ہے؟ مہمان نوازی نال محبت ودھدی ہے۔ کیا ودھدی ہے؟ کیا ودھدی ہے؟ اڳلی جملے سݨ، اے جملے سݨݨ دے بعد ایویں ٹینٹ ہلے، اللہ دی تعریف انج ہی کریں جملے سݨݨ دے بعد۔ میرے نبی سئیں فرمایا، ابو طلحہ، لقد عجب اللہ، لقد ضحک اللہ، اللہ مسکراندا رہ ڳئے۔ تے اڳلے جملے سݨ، ابو طلحہ، اللہ پاک نے تیݙی تے تیݙی گھر والی دی شان اچ قرآن کریم دی آیت کریمہ نازل فرمائی ہے۔ اللہ نے فرمایا، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اے میرے محبوب، حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ دی شان اچ اساں قرآن نازل کر ݙتے۔ آپ ساری رات بکھے رہ ڳئے، لیکن مہمان دا خیال کیتے نے۔ میں اللہ اعلان پیا کرینداں، اے ابو طلحہ تے ایندی گھر والی ایں جہان وی کامیاب ہن تے اڳلے جہان وی کامیاب ہن۔ جیڑھا اللہ تے ایمان رکھدے، اوکوں کیا کرݨا چاہیدا ہے؟ کیا کرݨا چاہیدا؟ کیا کرݨا چاہیدا؟ ہوٹلاں ڈھک ڳئن اڄ کل، جیڑھا مہمان آیا، ایویں ٻاہر ہی ٻاہر بھگتا چھوڑیا۔ کیویں؟ فلانی ہوٹل تے۔ اڄ کل تے شادیاں دے ولیمے ہوٹلاں تے تھیندن۔ کیا خیال ہے؟ سلام علیکم، ہیں سئیں، ارادہ تہاݙے کے کھاݨا کھاوݨا، آندے پئے۔ ٹھیک ہے، آ ونڄائے فلانے چوک تے، اتھاں وے، اڳوں ہک ہوٹل ہے، بڑا لذیذ کھاݨا ہے، کیا بات ہے۔ اے ہوٹلاں کر کر، ہوٹلاں دے نمکین تے مصالیاں آلیاں کڑھائیاں تے کھاݨے کھا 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 کھا، ہݨ مر کے بواسیر تھئی ودی۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ اللہ دی قسم ہے، جیڑھا گھر کھاݨا مہمان کوں پکا کے کھویسو نا، تے او جیڑھی دعا کڈھسی تے اللہ ٹکر اچ جیڑھی برکت پیسی، تساں اوندا وزن ہی نہیں وے کر سڳدے۔ آہدے میں، اساݙا بلوچکا رواج ہے، مہمان کوں گھر گھنوں غیرت دے خلاف ہے۔ میرے نبی پاک کے ودھ غیرت مند ہیں توں؟ میرے نبی سئیں صحابہ کوں، مہمانیں کوں اپݨے گھر گھن کے ٻلھیندے ہن تے کھاݨے کھویندے ہن۔ تے توں وݙا جوان ہیں، وݙا غیرت مند ہیں، مہمان نوازی تیݙی ہوسی تے تاں غیرت مند سݙیسیں۔ جیندا ظرف کھلا ہوسی، جیندا دیرہ کھلا ہوسی، جیندا مہمان خانہ کھلا ہوسی، جیڑھا علاقے نال اچھا پیش آندا ہوسی، مہمان نواز ہوسی، اوندی تعریف ہوسی۔ میرے نبی سئیں جیڑھے ویلے غار اچ ہن تے جبریل پہلی وحی چا کے آیا ہا، میرے نبی پگھرو پاݨی پسینو پسینہ تھی کے گھر آئے ہن۔ حضرت اماں خدیجہ اپݨی گھر والی کوں فرمایا نے، میݙے اتے چادر پا، زملونی دثرونی، میکوں کجھ تھیندے، ایویں پگھرو پاݨی ہن تے پسینہ پسینہ تے کمبڑی چھٹی ودی ہئی۔ اماں جان حضرت خدیجہ ٻہہ کے ہک ڳالھ کیتی ہئی، میݙا سوہݨا، تہاکوں کجھ نہیں تھی سڳدا، کجھ نہیں تھی سڳدا، کجھ نہیں تھی سڳدا۔ میں گارنٹی نال آہدی ہاں، تہاکوں کجھ نہیں تھی سڳدا۔ آپ نے فرمایا، خدیجہ کیوں کجھ نہیں تھی سڳدا؟ آپ نے فرمایا، تساں او جوان ہو جنہیں کوں میں ݙٹھے، تساں خوب مہمان نوازی کریندے ہو۔ جیڑھا بندہ زمین تے مہمان نواز ہووے، اللہ اوکوں ضائع نہیں کر سڳدا۔ مہمان نواز کوں اللہ ضائع نہیں کر سڳدا۔ ٹکر اچ برکت آندی ہے، خیر آندی ہے۔ تہاݙے ہفتے 10 ݙینہہ تھی ڳن، تہاݙے گھر کوئی کائنی آیا، تاں سمجھیں اللہ پاک دی تیݙے اتے رحمت کائنی آئی۔ مہمان رحمت ہوندے۔ ڳولیا کر، تلاش کیتا کر۔ حضرت ابراہیم علیہ السلام دی عادت ہے، مہمان ڳولیندے ہن، تلاش کریندے ہن۔ نبی کریم دے صحابہ دی عادت ہے، مسجد نبوی جیڑھے طالب ٹکدے ہن، صحابہ ٹکدے ہن، انہیں دے بارے نبی کوں درخواست کریندے ہن، اللہ دے نبی، عشاء پڑھ کے گھر ویندے پئے، ساکوں کجھ طالب تاں ݙے چھوڑو، ونڄ کے ٹکر کھویسوں۔ صحیح بخاری اچ حضرت ابوبکر صدیق دے کھاتے اچ 10 طالب ہن، 10 مسافر مہمان۔ اپݨے پتر دے ذمے لائے نے، ونڄ انہیں کوں کھاݨا کھوا، میکوں ذرا نبی پاک نال کم ہے۔ کافی دیر ٻیٹھے رہ ڳئے۔ اے جو گھر پڄن تے کھاݨا لڳے، انہیں حضرت صدیق دے بیٹے کوں آکھیا، اساں نہیں سے کھاندے۔ قسمت نال صدیق دے گھر آئے ہیں، ساݙا دل آہدے اساں صدیق اکبر دے کٹھے ٻہہ کے کھاسوں۔ سمجھ آئی وے؟ کٹھے ٻہہ کے کھاسوں۔ انہاں آکھیا، چلو انتظار کرو۔ کافی دیر ہے اتھاں ٻیٹھے رہ ڳئے۔ جیڑھے ویلے صدیق اکبر ڳئے، اتھاں دروازہ کھڑکائے نے، مہمان ہی ٻیٹھے ہن تے کھاݨا ہی لاتھا۔ انہاں آکھیا، بھئی کیا مسئلہ ہے؟ انہاں آکھیا، جی ایویں ایویں ڳالھ ہے، ساݙا شوق ہے تہاݙے نال کھاؤں۔ او نال ٻہہ ڳئے، کھاݨا کھادے نے، 8، 10 صحابہ نے رڄ کے کھادے، صدیق اکبر نے رڄ کے کھادے، انہاں دے بیٹے نے کھادے، انہاں دی گھر والی نے کھادے، انہاں دے گھر والیاں کھادے۔ حضرت صدیق اکبر آہدن، صحیح بخاری ہے، انہاں دے بیٹے دا قول ہے، آہدن، میں اللہ دی قسم چا کے آہداں، کھاݨے دے برتن چا کے میں گھر پیا ویندا ہم، تے تھوڑا جیہاں ہانڈی توں کپڑا ہٹا کے میں کھاݨا چیک کیتے، ایویں لڳدا ہا جیویں ہک بندے ہی کھاݨا نہ کھادا ہووے۔ جیڑھا ایمان دا دعویدار ہے، اوکوں کیا کرݨا چاہیدا ہے؟ سکے بھرا کوں تاں سݙیا کر وے، سینے نال لایا کر، کھاݨا پکایا کر گھر، تاکہ تیݙی نسل ݙیکھے وے ابے ہوݨی دا، چاچے ہوݨی دا پیار ݙاڈھا ہے۔ موت پندی۔ جیلے مر ویندیں ول تیݙے پتر بندوخاں کڈھی ودے ہوندن تیݙے بھرا دے پچھوں۔ انہیں کوں پتہ ہے جو ابا کݙاہیں ساݙے چاچے دو نیڑے ہی کائنا ڳیا۔ مہمان نوازی ایمان دی نشانی ہے، مہمان نوازی ایمان دی نشانی ہے، مہمان نوازی اچھے اخلاق دی علامت ہے۔ جیڑھا بندہ مہمان نوازی کرے، اللہ اوندے مسئلے حل کر ݙیندے۔ تھوڑا جیہاں میݙو ݙیکھ۔ حاتم طائی دا ناں سݨی ودے ہو؟ حاتم طائی سخی ہن، سݨی ودے ہو؟ ݙیکھو میݙو ذرا، بڑے سخی ہن۔ ہک بندے پچھے، حاتم طائی، کوئی ایہو جیہاں بندہ تساں ݙٹھا ہووے جیڑھا تہاݙے کے وی زیادہ سخی ہووے؟ سݨدے ہو جملے؟ انہاں کہ جی ہا، ہک ٻال آ یتیم، او میݙے کے زیادہ سخی آ۔ میݙے کے وی۔ انہاں کہ او کیویں؟ آخری بات ہے نا بھائی، ایݙے لکھا ہے۔ او کیویں؟ آکھݨ لڳے نے، اقبال نے میݙی دعوت کیتی ہئی، تے میں جیڑھے ویلے اتھاں پڄ ڳیاں، تے اوں ٻکرا ذبح کیتا ہویا، تے ٻکرے دا دماغ پکایا ہویا ہئی، تے ٻکرے دا مغز پکایا ہویا ہئی، تے میݙے بارے وی مشہور ہئی کہ میں ٻکرے دا مغز بڑے شوق نال کھنداں۔ حاتم طائی آکھݨ لڳے، میں ایویں مغز ٻکرے دا کھندا ٻیٹھا ہم، تے میں آکھیا، کیا ہی بات ہے، کیویں تیکوں پتہ لڳے کہ میں مغز بڑے شوق نال کھنداں؟ تے تاں میݙی پسند ہے، تاں تھوڑا بݨائی، میں بٹ لائی ہے۔ تھوڑی دیر دے بعد ٻال لڳا ڳئے تے ول آئے تے ٻیا ٻکرے دا مغز چاتی ودا، اساں او وی کھا ڳئے ہیں۔ تھوڑی دیر دے بعد ٻیا چا آئے، اساں او وی کھا ڳئے ہیں۔ تھوڑی دیر دے بعد ایویں چار ٻکریاں دے مغز آندن سی تے اساں کھا ڳئے ہیں تے ٻاہر اٹھے ہیں۔ جیڑھے ویلے اوندے گھر دے صحن وچ ݙٹھے سے، چار ٻکرے کٹھے پئے ہن۔ کیتی؟ اچھا، تے ول کیا بݨیا؟ انہیں کہ میں پچھے، میں تاں ایں کیوں کیتے؟ انہیں کہ حضرت، تساں میݙے مہمان آوے۔ تساں میݙے، تے اے چار ٻکرے میݙی ٹوٹل جائیداد ہن۔ تہاکوں نہیں سمجھ آئی؟ ایہے ٻکرے میݙی روزی دا ذریعہ ہن، ایہا میݙی جمع پونجی ہئی تے ایہو میݙا بینک بیلنس ہا، تے میں تہاکوں جو پسند ہا، میں مہمانیں تے اپݨا ٹوٹل سرمایہ قربان کر ݙتے۔ تے بندہ پچھݨ والا پچھدے، حاتم طائی، اے ݙسو ہاں، تساں ول اوکوں کیا انعام ݙتا ہئی؟ آکھݨ لڳن، میں 70,000 درہم دینار اوں ٻال دے ہتھ اچ رکھے میں، اوکوں ساری زندگی درے ہن۔ تے آکھݨ لڳے، ول تاں تساں زیادہ سخی آوے، او تاں چار ٻکرے ذبح کیتی پیا، جیڑھے 4 درہم دے ہوسن، تساں 70,000 درہم ݙتے۔ آکھݨ لڳے، نہیں، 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 اصل وجہ ہے، میں جیڑھا 70,000 درہم ݙتے، میں اپݨی جائیداد دے وچوں ہک نکا تے ککھ جتنا حصہ وی نہیں ݙتا۔ اصل تے او سخی ہئی جئیں میݙی مہمان نوازی تے ٹوٹل جائیداد خرچ کر ݙتی ہے۔ کیا خیال ہے؟ ٹکر پکدا راہوے نا، کھاݨے پکدے راہون، گوشت گھن ڳیا کر ٻالیں واسطے، گوشت، فروٹ، ول نال آلیاں کوں، ول نال آلیاں کوں، رشتہ داریں کوں، ہمسائیں کوں۔ اللہ دی قسم ہے، اینجھا خیر والا کم ہے، توں دعائیں ݙیسیں، کر کے تے ݙیکھ، کر کے تے ݙیکھ۔ اے ٹکر ودھدے، ٹکر ودھاوݨ نال، جیویں لسی ودھدی ہے پاݨی پاوݨ نال۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ جیڑھا بندہ ایمان دا دعویدار ہے، اچا جواب ݙے، اوکوں کیا کرݨا چاہیدا ہے؟ کیا کرݨا چاہیدا ہے؟ قرآن سݨا چھوڑاں تھوڑا جیہاں، ول دعا کرویندے ہیں۔ کیا کرݨا چاہیدا ہے؟ اللہ کریم نے قرآن کریم وچ فرمائے، حضرت ابراہیم علیہ السلام بڑے مہمان نواز ہن۔ اللہ نے انہاں دی سیرت وچ انہاں دی مہمان نوازی دا تذکرہ فرمائے۔ نبی کریم علیہ السلام دی حدیث ہے، قیامت دا ݙینہہ ہوسی، اللہ پاک نے جیڑھے ویلے کپڑے پواوݨے تے لباس پواوݨے اپݨے بندیں کوں، اللہ دے پاک نبی فرمائے، پوری دنیا کائنات دے وچوں سب توں پہلے اللہ پاک نے کپڑے حضرت ابراہیم علیہ السلام کوں پواوݨے۔ اللہ دے نبی، وجہ کیا ہے؟ آپ نے فرمائے، اے ابراہیم علیہ السلام واحد آدمی ہا جئیں اللہ دی زمین تے مہمان نوازی دی ابتدا کیتی ہے، جئیں مہمان نوازی دا آغاز کیتا۔ اول من ضیف ضیف ابراہیم، اول من یکسیٰ یوم القیامہ۔ حضرت ابراہیم علیہ السلام پہلے بندے ہن جیڑھے مہمان نوازی دی ابتدا کیتی ہن، تے کپڑے وی، اللہ وی مہمان نوازی کریسی۔ اللہ قرآن چ آہدے، وَلَقَدْ جَاءَ جاءت رسلنا ابراہیم بالبشریٰ قالوا سلاما قال سلام۔ اللہ فرمیندے، حضرت ابراہیم کے جیڑھے ویلے مہمان آئے ہن، السلام علیکم، انہاں آکھے وعلیکم السلام، بس ڳئن پئے گم گم۔ تھوڑی دیر دے بعد بھنا ہویا بچھڑے دا گوشت چا آئن۔ مہمان نوازی ݙسیندا پیا۔ ساݙے مارکا قہر وات ہوندن۔ ہیں سئیں مول صاحب، ٹھنڈا پسند کریسو گرم؟ سمجھو جیڑھا ٹھنڈا گرم پچھدے، نہ ٹھنڈا پلیندے نہ گرم۔ اے ککھ ہی نہیں پلیندا۔ ہیں سئیں ول ݙسو آپ پچھے پہلے، کیا ݙسوں؟ مہمان نوازی دا مطلب تکلف کرݨ نہیں۔ مہمان نوازی دا مطلب اہتمام کرݨ نہیں۔ مہمان نوازی دا مطلب مرغے، ٻکرے، چھترے ذبح کرݨ نہیں۔ مہمان نوازی دا مطلب ہے مہمان آ ڳئے، تیݙے گھر جیڑھی شے تیݙے واسطے تیار ہے، اوہا شے پیش کر ݙے۔ اڳوں اوندی مرضی، او استعمال کرے نہ کرے، پیش کرݨ کوں مہمان نوازی آہدن۔ اوندی مرضی، او کھاوے نہ کھاوے۔ آہدے اساں کے ٹائم تاں کائنا، کھادی ودا ہوسی۔ ہݨ پہلے جیلے تئیں آکھے کھادی ودا ہوسی، تے او کھادی ودا ہوسی۔ کیا خیال ہے؟ ہک مولوی صاحب ڳئے رات کوں 2 وڄے ہک جلسے تے، ہݨ اوں کولوں پئے پچھن ٹھنڈا گرم، بھئی ٹکر کولوں چیل چھڑواؤں، ہݨ 2 وڄے کتھوں آئی روٹی؟ ہر کوئی قاری عبدالغفار تاں نہیں فتح پور پنجابیاں والا۔ 2 وڄے جو ونڄو تاں تازہ ٹکر ملسی انشاءاللہ۔ ایݙا او محراب وچوں کوئی برکتاں نکلدن پیاں ایویں ساری رات۔ اللہ ہی ساݙے بھرا کوں برکتاں ݙیوے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ ہیں سئیں مولوی صاحب، میں نال ٻیٹھا ہم مولوی صاحب دے۔ ٹھنڈا پیسو یا گرم؟ ہݨ او ایں ڳویڑ اچ ہن بھئی روٹی کولوں چان چھٹے۔ اوں بندے کوں سݙ کے آکھیا سی بھئی ٹھنڈا ہݨ چا آ تے گرم روٹی دے بعد چا آ۔ وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قَالُوا سَلَامًا۔ حضرت ابراہیم علیہ السلام نے جلدی جلدی بچھڑا ذبح کر کے سامݨے گوشت لا ݙتے۔ جیڑھی شے تیݙے گھر اچ پئی ہووے، مہمان تلاش کیتے کر، مہمان تلاش کیتے کر تے انہاں دے سامݨے رکھ ݙتا کر۔ تے ول ݙیکھ اللہ کیویں برکتیں دا رخ تیݙے ویڑھے آلے پاسے کریندے۔ تکلف دی ضرورت نہیں۔ دال اے، ساڳ اے، لسی اے، کھیر اے، پوݨی اے، چاہ اے، کھجور اے یا جیڑھی چیز وی موجود اے، رکھ ݙتی کر۔ بھیݨ آوے تے اوکوں پیش کر، بیٹی آوے تاں پیش کر، بھرا آوے تاں پیش کر۔ کئی ویلے سݙ گھدا کر، سئیاں ٹائم کڈھو آ، آؤ آ ذرا چاول کٹھے کھاؤں آ، ٹائم کڈھو آ تے اڄ آؤ آ تے گوشت کٹھے کھاؤں آ، ٹائم کڈھو آ تے آؤ آ اڄ چاہ کٹھے پیوں آ، اڄ ٹائم کڈھو آ تے اڄ آؤ آ کٹھے گپ شپ لاؤں آ۔ اللہ دی قسم ہے، جیڑھے ویلے مہمان تیݙے در تے آوے، چھڑا مہمان بݨ کے نہیں آندا، رب دی رحمت دا پیغام بݨ کے آندے۔ اے پہلی ڳالھ ہے، پہلی آزمائش ہے۔ جے ایمان دے دعویدار ہو تاں کیا کرݨے؟ مہمان دے دعویدار ہو تاں کیا کرݨے؟ کریندے رہسو، کریندے رہسو بھائی۔ اے خندہ پیشانی، دل کھول کے ایویں روزی، ساݙا مسئلہ ایہو ہے نا بھئی ٹکر اوکھا ہے، مہنگائی اوکھی ہے، ایویں ہے نا۔ ایں ٹکر کوں جتنا خرچ کریسیں، جتنا تقسیم کریسیں، اتنا اللہ ایندے اچ برکت پیسی۔ بس اڄ صرف مہمان نوازی ݙسی ہم، اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق عطا فرما۔